سبی ہے، سب تحصیل کوٹ منڈائی اچ کھڑے آہوں۔ اے کستے سبی اچ تقریباً 50، 60 کلومیٹر دور ہیں۔ ایدا کستن ما یک واحدیں اسکول ہے نا، پرائمری اسکول ہے کوٹ منڈائی ہم۔ تو ایدا کستن ما گندگا ہوں، اے اسکول پرشتی ہے نا، ایندا کستن بلڈنگ خستہ حال ہے نا، اے بلڈنگ کستن باز زبوں حالی شکار ہے نا، اور گوستغیں تقریباً 6، 7 مہینہ اش کستن ایندا ٹیچر نئے نا۔ اور ٹیچر نہ بیغ ءِ سببا ایندے کمائے کہ مخلوقاں، ایندے کستن گونڈواں، مچکاں، آہانی کلاس نہ بیغا، آہانی وجہ اش علاقہ مکین کستن ہما خاص پریشاناں۔ تو اے وقتا مارگو علاقہ ءِ یک مردمے استیں، آئی اش ما حال احوال کنوں، ایندے علاقہ ءِ کستن ہمائے کہ چکاں، ہما پڑھغ والایا، تو آہاں ما حال احوال کنوں کہ آ اے بارہ با چے گوشاں۔ السلام علیکم۔ مئے اسکول ہے نا منڈائی اندر پرائمری اسکول یک ہے نا، واحد اسکول ہے۔ ایشی بلڈنگ باز خستہ حالت اندر ہے۔ شاہ ودھ دیتا، ایدا جو استیں مئے اے صرف اے یک گوٹھ، کلی حاجی مغلان شہر ہے۔ ایشی تقریباً 20 سے زیادہ چک ایدا استا پڑھغ والی۔ 5، 6 مہینہ بیتا، کوئی ماسٹر وغیرہ نے، اور ہماں دسی اول یک پیدا گئے، ہماں دسی ٹرانسفر کثو، ایدا چہ واپس شتا دراتی ہندے آ۔ ایدا درا انگو آنگو دومی شہر استاں، دومی گوٹھ استاں، ہمانی چک دے اول ایدا کاتکاں۔ ایدا ہرگا کل کے بیاں تاں تے ایدا مزہ آبادی ہے پڑھائی واسطہ۔ صرف مئے اے جند کلی ہے دے تقریباً 20، 25 چک جو سے اے کلی ہے زیادہ اول پڑھغا تھا۔ نی مئے ریکویسٹ ہے ایجوکیشن منسٹر اجا، ڈی سی سبی اجا، کمشنر سبی اجا کہ مئے اسکول دے مرمت کنے، مئے ماسٹر دے بحال کنے، کہ مئے چکاں پڑھائیں نا، ما ایشی وجہ سے باز پریشان ہوں۔ مئے کساں کساں چک کل سڄو روش ہچو رمبگاں چے کناں، ہچی ماسٹر وغیرہ نیستے۔ مارا ماسٹر نے، مارا ماسٹر ہی دیکھا، ما پڑھوں۔ ماسٹر مارتا تھا، ماسٹر پڑھغا نہیں۔ اسکول ہما ٹائم ٹھہیسا، ما کسان سوں، چور وسوں، مارا ریش نیست، ما کمڑو میرا کار دکھسا، ہما ٹائم رندا اے اسکول ٹھہیسا نا۔ دانی دے ٹانے نا ٹی پرشتو کپتی ہیں، ماسٹر ہوندا نیستنی، ٹیچر کل نیستنی، اچو میں وہاں غیر قانونی اب کپتی۔ جی، شما اے علاقہ ءِ مردمانی کستیں گوشگ ءَ کہ 4، 5 ماہ اش کستیں اسکول ہم ٹیچر نہ بیگ اور اے اسٹوڈنٹ کستیں ایندے استاں آں گونڈو تعلیم اش دور انت، تو حکومت ار بایدیں ایندا عملی اقدام کنگ ضرورت ہیں۔ تو ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر، ایندا سیکرٹری ایجوکیشن، منسٹر ایجوکیشن، ایندا کستیں عملی اقدام زوراں تاکہ کستیں کوٹ منڈائی ءِ علاقہ ءِ کستاں ورنا او کستیں ہما اسکول اش دور آ، ہما اسکول ہمانگ ہم بیایاں اور ہمانی کستیں ٹیچر تعینات نہ نا، تو ہمیدا کستیں حکومت یک ٹیچر تعینات کھاں تاکہ ایشانی قیمتی سال ضائع مہ بیاں۔ کیمرہ مین ٹیم گنا یار علی گشکوری، وش نیوز، سبی۔